سياسي جامع الشبيل أو كمدة سياسيين تسومالي لان إسلام مركزنا أكو وقوع بعدا إنت بدن فلنقية سياسة داريمها قدها أن سياسي جامع الشبيل كسو دوو أو رئيسي غنقار كوكولا يلانيو تليفشن كا سي بي اي أن وقوهرين أن جامع الشبيل مدوين كي قدن بيي وحسو بحيي خلاف كو آدن حير اللمبر 14 oo xeerka ururada siyaasadda Soomaaliland iyo Furistooda iyo doorashooyinkoodiba aan bal xeerkaasi adiga siyaasi ahaan sidee buu kula muuqdaa se sartu halkeyse ka qoronsan tahay ee dhinacyadan daneeyayaasha xeerkaasi ay isku maandhaafsan yihiin inagoo bulshada u iftiiminayna waxyaabo badan intay ku guda jirno wareysigeena bismillaahir rahmaan rahiim markii hore wad mahadsan tahay مرك حقيقة سؤال شنو دي سي حرفودين حرفود دورت وحركي لما كل يلا بدي أي لحظة أروكو كلام دور شذي أي كصاب حين سدح الحزب أي كل مية أذب يوعد أي كصاب حين حركو مرك مو بيجينين فرص أروفا أروفا الفرن تبي حير وقتي أكون أولي وقتي داير يعني يوم كلا قبوا سيد محمد حاشية وقتي أي أور كفرتين قرن الأولنجري وقتي لحني تلكم إير لودري علشان أور ما فرتين علشان عندها مركي لسود هي كل مية waxay heshiis kula galeen inay taageeraan silaayana u ballan qaado inuu la furo ururada inuu furo ururadii laba kun iyo koob iyo tobankii buu silaayo xeerkii wax kasoo bedelay wuxuu keenay tobankii sannadood ba mar in la furo ururada laba kun iyo labadii ahayd tobankii sanadood laba kun iyo laba iyo tobankii bay ku beegmeen laba kun iyo laba iyo tobanka inay xisbiyadii jiray iyo ururadii samaysme ay doorashada wada galaan sidii bay ku wada galeen iyadoo golayaasha deegaanka ku salaysan waxaa ku soo baxay mar labaad saddexda xisbi ee iminka jira udubu ma meesha ka baxay wadan baa soo bedelay niskii la sii waxaa toban sannadood tobankii sannadood waxay ku eg yihiin December xeerku wuxuu dhigayaa ururada cusub lix bilood ka hor intaanu liisa ku dhicin ayaa la diiwaan gelinayaa shaqada diiwaangelinta iyo shuruudaha iyo gobollada la marayo iyo faceka hore xisbiyadu shaqo kuma laha xisbiyadu iyo wax shuruuda ku xidhan ma jirto laakiin ururada waxaa laga yaabaa inay iminka 15 diiwaan geliyaan oy lacagta bixiyaan 15-kaad marka shuruudaha kitaabka loo baaro ee guddida diiwaangelintu ay kitaabka u baadho waa la kala reebaya 15-ka waxaa laga yaabaa 5 ama 6 ka mida in shahaadada la siiyo shahaadada ururnimada in la siiya laga yaabaa tusay juun ama julaay bay noqon kartaa waqtiga ku beegmi kartaa go-aankaas lixdaa urur ee shahaadada la siiyey sagaalkii kalada shir toban ahaayeen sagaalkii kale waa out halkaasi ku hadhaya lixdaa soo baxay ee shahaadada la siiyey ayaa waxay la gelayaan doorashada saddexdii xisbi oo sii taagan oo ku sugaya iyagu garoonka sii fadhiya ayay lixdaas u imanayaan dabeetan December marka la gaaro
يقول حسبي يقول ركلاء سبحان كل جيو أي دور شنو ذقلي حسبي المركا هدوم ميت لو ميكل سوري تدوينا هدوم لو ميكل سوري تدوينا وكم حيا ميش أر الرجل ميت كم إذا أي سوب حليه هذا لما لو ميانا حسوب دليل لو أر هذه كل سوري ده هيستانا لحد أر لديوان شهاد لسي لحد ما شو كم حيا هذا حسبيد كل سوري ده هيستانا شعبك شعبك يدوب عضيان وانا كل دويه أر إمك السميعي وهوش يسفر بدن تاي يحس بدي دقمه والبشوجة ودسك شيء شوجة بكل حين برود حلوسي رشا الصب لحال برود يسكت لسان شهادة مركز السيو إلى لسان إلى حلو ترسم دولة حس بيو ميل والبشوجة وأوريدي استابلشا وتاجر أي لا ترتبي دولة كاوا حسين الشرع يقول فرصة إحنا بلود اللي صار لسان يو شاي أول تقول يا شان أي كل ترتب الحس بيدر بعتمي doorashadii madaxtooyada waa yahay maadaama wayadeena November la galay bisha 17aad 13keeda December-na ay ka dhamaayeen doorashadii ururada la galayo macnaha cid rasmiga ah xeerka dalku siinaya in ay doorashada madaxtooyada gasho ma saddexdan xisbiba ma kuwad la diwaan gelinaya sideebay macnaha xeerku u kala tilmaamaya ama u kala xadeynaya ururada soo baxaya iyo xisbiyada hadda taagan أرتدور شنو حتوية إنه فب روح جلي سدح الحسبي اللي سك هايستا يا جلي كواني شهادة بهايستا أي كنت طيب جلي دورا دورا شلا ورجلا يحس بيا ديسمبر لا عيسى أي هايستا ما هايستا ليس ليكو جلا دورا شلا لكن سدح الحسبي اللي سكوت فالكي هسا عاد هي قلي طرشنا بالحتوية أو حير كسينة أيوة إن عحيرك وسلا وي واحد تمي أسقط نمك على قيبنا اليوم مدحوينه وكان يسوي لي أن أوردي ويفرين هذا ذا قبل أو ويفرين عدي دناين إنسان ويفرن كرتا أن كان مع شغله أنا واحد اللي دور شدة من الحتوية ده كسوه رئيسة تورده واحد قال لي صدق هذا حسبي هدد تاجن. أن هذا الكلام ده حوينه أذوق كان معهان سديا يا ضارك تاذو. الحين نفتي ساشيجي دور شدة من الحتوية دور شدة من الحتوية دي إلى نوفمبر وقت جاي دي كل عايز هل لو دير قرو بنوي مو قرار من عايز من الحين تاسوي العيسى نوفمبر تدسمبر العيسى مول هلو ديار جروب هذا هو الكيس دو الكيس الكيس يا قال لي يدور شنو محتوي ذا السويديني يا سلام احنا حسب سوري كل شيء جبا سد احنا ليس كول مول ليس بها يستا والروري الى امتحانك بعسكريا اردو الى امتحانك بعسكريا مش هذا بالسيا الى امتحانك ديسمبر بعسكريا ويكلم عبتال حسبي هذا كريمك دي ليس قادر ما ليس رسيل ما ليس كوحاي تستحسب سنت احنا السوما لقل يدور شلا ما وين الله نقلو تسلوه كوه اللي ورتها عبنا شادي وليس الهال امريكا سيدور شي بلا يعني قار ما وحي له هذا سنت احنا حسب وحي نقول يعني شون قرور حقا يكون قرنت كاهلي عادية او ان لا أي دادوا هواي لصفر السرية تي في هذا قارو الشيء قال يلا صفر السرية ساقدين السويديون اللي كانوا ترى شهادة السوقات ترى امتحانات شنو صورة فكري روير بو الشيء قال يا حكولا يا شو المركز اللي قالوا سدح الحزبي
ورفين قولي صدق كده عيسى حاوك كير حاوك كير ساقط ساقط الوي سكلا لو قررت حورت الالا بخريس واتمصر اون ليسو تمكسر ديسمبر ما يكون انت حقوك كير ايش بالوضع شرعي حياركم بسجار بلود بسجار سلود يلح بلود بقرية ستون سلود بقرية جهل عين كاسا ما يشهرت تيفية دي تخلاها ضيئة تتك أسقل وحكو سيف دي وجهل قد سوى تاقل اسمع لها قف كلمة تتكون كل جنسانية تتكا قول بذبا كتير تضو حخرية كتير اسمه أوراري حير فوليو أبوكين والأخرية سأورار ماي باع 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 وسكروا صفر سنة يا باشا. استري هذا ومد كداي بنت يبل هيدا نور عيسى. بنت يبل هيدا نور عيسى كداي. وهالشيء قال لي يقول لي والله يا اخي يشرع يا اخي حاشي يقول لي كوي يشرع يا اخي شيء قال لي. ما قدش مقصوب استير. حماية برانين. وحاضر بيسوي. وكال اسقل ماشي تعالى كل شيء هو سوا كقيم وحشابي اسقل كل شيء ماذا حوالين هو كمد اسقل حمد كل شيء حل نبع النظا سكود الرغضة بقى اما كو كل ميها الرغضة اما كو ودنها الرغضة اما عادة بحافظ بكرة بحافظ الرين سكوه انت محافظ يم عاجبة حلو بعد هذا الوقت صدح أسقدي وحقيبي أسقدي وحي وضار وحي جي يرمك بحكمة دي سري وانت وعد شايب كبدل الدون وأهرمت أول عياب كبدل فالمدحوين هالي جنتي لسهر جوك سدي إيضا ورالكي وصوقري لو أسقي سيهي سوتيدنتيس قولها التالي أي قولي كو أسقو بيل أي مال خدان يتا خدان ولا يا عين أيو حين اللي يهي لما قول له الباسكري من حوينه له صحيح حتى هو من حوينها صحيح واكي من حوينها سوء علي واكي لو من حوينها مش كتري كان صحيح هي إيه كان سوء علي كان أولي هو صحيح يا كسو عليا اسقد الابوره ولا ما حيني حي كلي بل ما بدحبين عيد روك على الشيكته اي لو بهنا بالحبين اللي بتصير لو بهنا الاقل اقل كان عدوي لو بدحبين لو اقل كان عدوي فقيالي كان سوء عليا ما دام وهدو سوء عليا دحير كان مو صحيحين بك ديغانتي طبعا كل كسوء عليا لو واحد فاعل لو حي بركة كذا كسوء علي أسقلا كيري بروان كسوء علي إيه كصحيح غض ما أقول كم الحتوين في الريال كيما يسقى كيما يسقى هاي كلاسو أكوما هذي يسوي لي واحد صحيح كسوء علي أكوما الحتوين رفضي بالبا رفضي بالحتوين وانو أركي لديه وقرار كسوين هاي ناي وكوبا مركان ولاي هاي و بيكو العار و مطا بكرو و فري و فري ما يوديو قليل هذا لا محكمة كده سوقية حد كده سوقية صباح كبدا صوتي يقواك تشيدي يقواك تشيدي حاضر انت محكمة دي وبحاس قضى انت لي مركام الله رنكرا مدحوينو قوان كي محكمة دا بيساقا يريبا انت المحكمة دي بقوان كي دي دور يريبا حلو محكمة دا كو احترام يوكسوية سو كي ما عدكاد الكرتاب مجرتو عدكاد الكرتاب مجرتو يعني محكمة دا كو تشيرو تتكون عدكاد الكرتاب مجرتو مركان مدحوينو لي حير كان قضى بكا مدى الدستور كاي كوري منيان محملها سوى كلمة دون إنه كلمة بحرنا هاي ما يستقع ما متكلا
هذا المدحون يرتاح الوكالة فهمنا مركز سينو وكل هذا المدحون وقالوا أيوة كان الدولة سوتشينت لكن سوتشينت وحنا نقعد ليلين ورتلوا ولا من الحويني من الحتويض ولا فريا من نص حي من نص عليا ورتلوا من الحويني ندي فهمنا وين وقال ندي ورتلوا بدو ما يسكت كلو كبر سوق سبك حيوة بسوق سوق عليا تعرف تدو السؤال اللي نفهمنا إنه بأهلنا سوء علي من سقم سواك كله كصحيحي من سقم سواك كله لما بحلو لو بحلو تين كل فهم إيه من حتوية اللي رح فليا إيه لما تبع أودا لدي سو أودا لما أول لو بحلو ما كان سير كان بحلو سوء بحلو سوء علي حلو يه كان سير أرد ولا لما يبدأ حلو كاسات صح كلمك تلد حول الكل فهم موسى سي من كل عيب كان الكتاب تشوفته يا هذا محكمة دين دينية حاد موسى محكمة دين دينية سعودية الأمريكا سعودية القوية كليبة حاو هنا محكمة حاو هنا ورهب وحبطين العيد كان الكتاب تكتبي لي حال احتلال تبركا مياه الاحتلال تبحكا ودي واحد طلع مياه واحد ارنو مياه ذو الرابط واحد يترى مياه ذو الرابط حلو ما تفيدي مني هذا قوان كيف دي هذا لمي اول واخر لكن واحد كان عبصر لعورة المدى من الحيلين الله كان شايته أضو كانت تهيلة العطيسو إلى المرء عدين هذا الكاج ما نسي له وين ما أحوالنا وصحيح ما دترين ما أحوالنا هروسو بدبيسو كذي اللي وانه هيني قلت الله الوكر عدين تكالي والله معارض كا اسقضى صامي سيئي قرأ حسبي سياسة ديسو هلكي كفشة هو بارلمانك هلكي كفشة هو بارلمانك ما هو ميكروفون كل يسلسل تاقو ميكروفون لذلك راح كتير أهضو تي في يدا ما هو كمفشة سياسة دالك حسبي سياسة دفح كفشة بارلمانك وايد ضيع عن بارلمانك هو بارلمانك هو وايد ضيع عن بحي قروين حلو أنا ذودي مركي رأيك كل دول هذين أنت سقو يا رار ولا هذا الكاوس تسقي حلا أنا أقول دول تشوقينا سق على سق العين أقول العين سقور أي قروة وحلو أنا ذودي من ذي سن أو سق العين أو مرمي وهذا الدول رك تحس سقف يا رأي فاين يجو ميلا أكسب حال قول أكسب القضاء وهلك كفلية سياسة دي حسبي كل واحد من دعيني كالقوان كالقوان حسبي يدي إيوه حلوان لذود حسبي يدي من سياسة دي فلية المترت المولى كفلية المراه عيارتي يحكو لي عيارتي يحكو لي لكن كفلية وحوة بارروانك حسبي أبو أرواك وحبك كل هين سياسة دا سعطة حبك ويا للماي سياسة دا سعطة حبك ويا للماي والحكومة باترتا سياسة دا حكومة صالكتو هل كأو حسبك أمي كديدي أمي كتاقيري أبو أرمان ما هم كرفوع إلا يال هورتا تاوي يخلدينو يقروهاي طول أبادو يخلدينو هذا جاي مود يا رسال هذيك هي عتكلة جاي مود يا رسال هاد بكين حلقة لقبدي هاد بكين عرضة لقبدي وها عرضني عرضني كوادلي يا وامحي حاكح
شحبو صار يعني كلو جد بود يعني عرالينة دول فلسو إيه شحبو صار إيه هو كيف كلو جد كلا داد كاتو حس سمينة يا جد كسول يعني كاتو ليه بحس سمينة كا باش تستل إلى بارت إلى شن جدي بالك سفكرة أنت على قورين هذا سك قورتو أظن شن جدي كسفكرة سلمي ربنا ويجلي عيار تشندق غوص عرمس هل جدي وكلية هذا سرتو أظن كفكرة شن جدي أما أفرق جدي وغيره مركات قولي إذا تو وين سلح جدي كفكرته حلا على لي ذكوا بحر أفكاره وقدره كهذا صار لي ذكوا بحر شحن من قد كسحادك قل قد كسحيل كتاب لي ذك بهي إن عجرتال ما أنت قد كيدين بنان يعني كلا لي ذي قر وخبر أيه قد كبرنا شحن إلى عجرتال وأنا يدي صوف كرة على يدي صوف كرة عروني لي هذا عبد الرحمن السجى مركي ودل كوسو نقضي بلادك سيديبو كلهم وضعوا يدل كلهم مدحوينو يا لندن أنا هدي أنا مدحوينو احترامين هذا على هذا على وما نقول هزته هذا على أي ما نقول هزته يلي أنا كيف فكرين لحد قلت كل دقيقة أنا هرو قصي فكرين قلت كل هذا أكو شيء وموقد والله هو بريود بيصور كلا يربوها وليبا لما قلوا كلا ترى إمك ومسلسة لحال يبا شيء جاي لقيس شيء ما يجي لما قلوا كلا ترى مسلسة لحال كسيم ما رح وراء البدر كلمك ومسلسة لحال سوى ذكره مدير لك شيء حكم إذا حكم إذا صدح يا لا تكب بيش تقول أي دوش تقول تكب أي قلت ما شو ما بسوا بين حي قال لي وعي حي سوى دي وعي هذا كسم ما شو ما بسوا بين وابد لي صار يسوي هالك الحي تلوقي يلوعي حيسقيه ميت اور كان شرعي يسقيه وطلع كيليان ساسا ما في تلد اللي بتبوت وحالا قوى امريكا عرف كاك حاضيه كون تلقى الثاني مشاهده سادة حيا لا تكب بيش تشول مشاهده كون تلقى الثاني مسلاه يعرف كاك حاضيه سيلك فايدة ستان مهاي سن على صبح كفاية سريع وحكى لك رأي هذا لك عبد الرحمن الله أنا كان اسم من قوري عرم بوها هذا عرم بوها بحي كنت هنا يا دورشن بحتو يا أي كسوه رسيلة يا تي ورد الحزبية so how ما هي لاين how سيدادي سو سو رتيني سو يداري so that كذا لو حاوشك تبع so انت سو يدي شو إلى تصل على سو كارثة سما كارثة رسول يجي إلى تصل على سو كارثة رسول يجي فهمتوا أتقول لي سيدام الدفاع دوه دلو كاجي لو راه دور شي سوي دار يلمين يلمين تصاد يلمين ولا لازم تسوق لي طاس ان وات هاي تشاما ان هدي ان يدنا كويديو ادوان واخ لو غو سو مرتي قاداي شروينيه حزبك معارض كي ودني دد بدن او سياسه ددنيا وحا اي او فسرتين ان تشاما او كبيري حزبك ودني ان ما دام ابو شبه داني داوانيسو
horona aan lagu weydiinin in aad si bayaana amba si waadax ah arintaasi aad uga hadasho mowqifkaaga siyaasadeed dhinaca uu ku jahaysan yahay dad badan ay hore ku yaqaaneen markii aad ka soo digarogtay xisbiga kulmiyaad ahayd siyaasi madaxa bannaan haatan ma siyaasadda xisbiga kulmiyaad ku biirtay cabdiraxmaan baa taageersan tahay maadaama oo dabaysha siyaasadda ee Soomaaliland ay tahay murashaxiin tartamaya marka laga yimaado xisbiyada oo haatan ragga ugu cadcad ee tartamaya ay ka mid yihiin madaxweyne Soomaaliland Muuse Biixi Cabdi iyo cabdiraxmaan xaal cabdillaahi cirro iyo Faysal Cali Waraabe bal saddexda shaqsi jaamaco siyaasadooda iyo hoggaamintooda keebaad ku qanacsan tahay horena waanu sheegay dhowr jeer oo sheegay inuu ku celinaya anigu waxaan taageerayaa oon dhisayaa cabdiraxmaan cirro ninka la ilaah ninkaa su-aalu arko inuu kaga wanaagsan yahay muuse xilka madaxweynenimada warcad soo maha dal kale uu dhaamaya sii saadaaliye dalka iyo dadkana uu u dhaami doonaa sababta cabdiraxmaan cirro u taageerayo waa laigu casumi kaa waa laigu casumay ninkii aan taageersanaana waa la calamsaarayay calamsaarkiisa la ka qayb galaana very important waayo aniga iyo xisbiga waxaan ku midaysannahay dhismaha cabdiraxmaan eel xisbigan aan wadaagna oon ku midaysannay haddii allah awoodda leh uu ogolaado oo ururadii dib loo furo waqtigoodii la gaadho sida sharciga iyo shuruucda dalkuba ay sheegayaan maxaa ku qorshay maxaa qorshahaagu yahay jaamaco horta ururada waa ta la furayo markaan anigu dhisayo qofna markaa anigu nin dhisayana de furi maayo mid furi maayo aniga iyo wixii iga tala qaadanayaba iyo wixii taageersaba waxaan leeyahy ninkaa ila dhisa ninkaa ila dhisa isagaa maanta kaabiga taagan oo girgirka taagan isagaa jaaniska iiga dhow waxaan leeyahy ninkaa ila dhisa oo wixii taageersana igu taageera ninkaa inuu dhisto waayo madaxweynaha maanta fadhiya wuu uga wanaagsan yahay dalka iyo dadkaba daawadayaal intaas waxaan ku soo gabagabaynaynaa waraysi gaaroon la yeelanay siyaasi jaamac shabeel oo ka hadlayay xaaladda siyaasadeed ee dalka iyo sidoo kale xeer lambar 14 oo muddooyinkii ugu dambeeyey khilaaf siyaasadeed iyo khilaaf sharciba ka dhex abuuray daneeyayaasha xeerkaasi oo ay ka mid yihiin saddexda xisba qaran iyo sidoo kale dadka daneynaya ururada la furi doono sanadka 2022-ka intaan barnaamijkan mid lamid ah ku kulmi doono daawadayaal waxaan idin ku dhaafaya sidaa iyo nabadgelyo.